یعبدوننی لا یشرکون بی شیئا۔ یعبدوننی، من اللہ ءِ بندگی کنوک بنت۔ ءُ منی ہبر ءِ منوک، منی وتا زاننت، وتی ربا جاہ کارنت۔ گڑا اسلام پر آیاں نعمتے بی۔ آ گڑا اللہ ءِ بندگی ءَ کننت، چہ پہ؟ پہ عبادت، پہ زہد، پہ اعلاء کلمت اللہ ءِ جد و جہد، پہ بنی نوع انسان ءِ ہر پیمیں خیر ءِ محنت ءَ وتی جان و مال و وقت ءَ جنگ۔ جی ہاں۔ اگر امن انت، منا و ترا دگہ کارے کنگ لوٹی۔ اگر جنگ انت، منا و ترا دگہ کارے کنگ لوٹی۔ اگر ڈکال انت، منا و ترا دگہ کارے کنگ لوٹی۔ امن ءِ حالت ءَ وتی شہر و ملکانی آبادی ءِ کوشش۔ جنگ ءِ حالت ءَ وتی سیمسر و وتی ملک ءِ عقیدہ و جغرافیہ ءِ حفاظت ءَ بکنے۔ ڈکال ءِ حالت ءَ اللہ میاری امراض و بیماری و وبائی آفتانی آیگ ءِ صورت ءَ لنک ءَ بند تو میدان ءَ ایر کپے، وتی نزور و کم گشاد و بے وسیں مردمانی دست ءَ بگرے۔ یعبدوننی لا یشرکون بی شیئا۔ ومن کفر بعد ذلك فأولئك هم الفاسقون۔ ومن کفر بعد ذلك فأولئك هم الفاسقون۔ اے چیز کہ اللہ رب العزت بیان فرمائینتا، اے حقیقت کہ اللہ ذوالجلال ظاہر فرمائینتا، اشانی کفر ءَ رند، اشانی یلہ کنگ ءَ رند۔ گڑا اے مردم بنت اللہ ءِ حد ءِ لپاشوک و حدوداں دراہوک۔ اللہ ءِ حد ءَ گیشینت۔ اللہ رب العزت ءَ، الا ان لکل ملک حما و الا ان حمی اللہ فی ارضہ محارمہ۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کو کہ ہر ملکی و بادشاہی ءَ را و ہر یک سلطانی ءَ را، واجکاری ءَ را یک حدی حدودی ہست، یک پلجتی ہست۔ تا ادا بیا دیمترا نہ۔ اللہ رب العزت ہم ہمے پیم زمین ءِ سرا وتی ءَ یک پلے جتا کہ دیمترا مرو، تئی کامیابی ہمے حدود ءِ تہا انت، ڈنا کہ در کائے گڑا اودا رستر و تباہی تئی منتظر۔ فأولئک هم الفاسقون۔ گڑا ہمے مردم انت کہ اللہ ءِ حدش پروشتگ انت و دراتکگ انت، گڑا چے بی؟ بغیر جہنم ءَ دگہ راہ پر آیاں نیست۔ چیا کہ آ چیزے کہ چہ اللہ ءِ حداں و دریں، آ ہنچین کہ ہر راہی، ہر چیزی، ہر حالتی انسان ءَ پہ اللہ ءِ قہر و غضبان پہ جہنم ءَ با۔ اللہ اکبر۔ اللہ ءِ مہربانی انت۔ و اگر چہ اے تباہیاں رکگ لوٹ ایت، بچار اللہ رب العزت ءَ شمارا زمین ءِ سرا موقع دات۔ و ہنچو کہ پیسریگیں قومان اے زمین ءِ سر ءَ دائمی بادشاہی پہ ایمان ءِ واسطہ۔ ادا اللہ و اللہ ءِ رسول محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شریعت ءِ سرا تا وقتی کہ راج و قوم امت مضبوط و محکم بی، زمین ءِ بادشاہ ہمائیں، فیصلہ ہمائی انت۔ و اگر آ چہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ راہ، چہ اللہ ءِ کلام ءِ راہ دگری بی، گڑا ہمائی گردن ءَ دگرانی پاد ایر بنت۔